ኣብ ዞባ ማእከል ሃገራዊ ቅነ ምዕዳል ቫይታሚን ኤ ሎሚ ጀሚሩ ዮናታን ዕብዮ ንዘዳለዉ ጸብጻብ ሄኖክ ፍረ ሚካኤል ከቕርቦ እዩ። ኣብ ዞባ ማእከል ጥዕና ቆልዑ ንምውሓስ ብዝካየድ ዘሎ ጻዕሪ ሃገራዊ ቅነ ምዕዳል መድሃኒት ቫይታሚን ኤ ካብ 9 ሰነ ይካየድ ኣሎም። ኣብ ጨንፈር ሚኒስትሪ ጥዕና ሓላፊ ምውህሃድ መደባት ክታበት ኣቶ ገብሩ ሕሩይ ኣብ ዝሃቦ ሓበሬታ እቲ ክሳብ 13 ሰነ ዝቕጽል ምዕዳል ቫይታሚን ኤ ኣብ 35 ትካላት ጥዕናን 250 ግዜያውያን ነቑጣታትን ይውሃብ ከም ዘሎ ገሊፆም። ምዕዳል ቫይታሚን ኤ ካብ ነዊሕ እዋን ክካየደሉ ስለ ዝፀንሐ ብዞባ ደረጃ ይኹን ዋላ ብሃገር ደረጃ ፍሉጥ ስለ ዝኾነ ነፍሲ ወከፍ ኣባል ናይቲ ሕብረተሰብ ጥቕሙን ጥቕሚ ናይቲ ክታበት ተርኢ ስለ ዝርዳእ ቀፃሊ ዋሕዚ ፅቡቅ እዩ ዘሎ ማለት እዩ። ዕላሙ ከዓ ሞት ህፃናት ቫይታሚን ኤ ሞት ህፃናት ንምክልኻል ዝግበር ሓይሊ ናይቶም ህፃናት ንክምዕብል ወይ ከዓ ናይ ሕማም ተፃወርነቶም ክብ ስለ ዘብል እዩ። ቫይታሚን ኤ ካብ 6 ወርሒ ክሳብ ትሕቲ 5 ዓመት ዝዕድሚኦም ህፃናትን ቆልዑን ከም ዝውሃብ ዝሓበረ ኣቶ ገብሩ ብሰንኪ ሕማም ንፍዮ ክስዕብ ንዝኽእል ሞት ብ50 ሚታዊት ብውፅኣት ክስዕብ ንዝኽእል ሞት ድማ ብ40 ሚታዊት ከም ዘጉድሎ ኣብሪሆም። ሓላፊት ኮማዊ ሆስፒታል ዕዳጋ ሓሙስ ሲስተር ምኔት ወልዳይ ብጊዳ በቢግዜኡ ዝካየድ ጎስጓሳት ኣብ ምብራኽ ንኽሓት ሕብረተሰብ ብሓፈሻ ኣዴታት ድማ ብፍላይ ዓብ ተራ ከም ተፃወተ ብምጥቃስ ብዝለዓለ ከም ዝቕፅል ኣነጺራ። ደቀን ከኽትባ ዝመጽእ ኣዴታት ብወገነን ብቐጻሊ ብዝውሃብ ሕክምናዊ ረድኤትን ጎስጓሳትን ጥዕና ደቀን ከም እትዋሕሰ ብምሕባር ኣዴታት ነዚ ዕድላት እዚ ብግቡእ ክጥቀማሉ ኣዘኻኺረን። ካብ 6 ወርሒ ክሳብ 5 ዓመት ዘለዉ ቆለውዕ ኣብ 6 ወርሒ ብግቡኦ ክትቦ ብጀካ ተስሩዕ ክታበት ማለት እዩ። እዚ ከዓ ብነፃ ብዘይ ክፍሊት ኣብቲ ዝተባህለ ሰዓት ኣክትቦኦም ኢልና ሓበሬታ ምስ ሰማዕና መፂና ነክትቦም ጥዕንኦም ከዓ ውሑስ ኣሎ ማለት እዩ። ኣብ ዞባ ማእከል ልዕሊ 90,000 ህፃናትን ቆልዑትን ቫይታሚን ኤ ክዕደሉ ትፅቢት ይግበር። ኣብ ዝተፈላለዩ ሃገራት ዝነብሩ ዜጋታት ፅምብል ናፅነት ሃገሮም ብልዑል ማዕርግ ከብዕሉ ምቕናዮም ዝፍለጥ እዮም። ብመርበብ ሓበሬታ ሻባይት ንዝበፅሐና ሓበሬታ ሃብቶም ፍረዝጊ ኣዋሂድዎ ኣሎ። ገብረ መስቀል ገረዝጊሄር ከቕርቦ እዩ። ኣብ ዝተፈላለየ ሃገራት ዝነብሩ ኤርትራውያን ብሩራዊ እየበሉ ናፅነት ሃገሮም ብውዕውዕ መንፈስን ምዕሩግ መደባትን ከም ዝፀንበሉ ከካቦቱ ዝበፅሐና ሓበሬታ ኣፍሊጡ። ብመሰረት እቲ ሓበሬታ እቲ ፅምብል ኣብ ዋሽንግተን ዲሲ፣ ሲንሲናቲ፣ ኦርላንዶ፣ ናሽቪል፣ ቻርሎት፣ ራሊን፣ ኦታዋ፣ ዊኒፔግ፣ ቫንኮቨር፣ ሞንትሪያል፣ ረጂናን ሃሚልቶንን ከምኡውን ኣብ ብሪዝበን፣ ኣደላይድ፣ ካምቤራ፣ ሽትትጋርት፣ ፕሪቶሪያ፣ ዋው፣ ኣዊልን ኩዌይትን ብልዑል ድምቀት ተባዒሉ። ነበርቲ ዋሽንግተንን ከባቢኣን ኣብ ዘካየድዎ ንሃገራዊ ፍቕሪ ብዘጉልሕ መሰናድኦታት ዝደመቐ ፅምብል ገዳይም ስነ ጥበባውያን ብዘሰነይዎ ድሙቕ ህዝባዊ ጓይላ ማዕሪጉ ነይሩ። ተቐማጦ ሲንሲናቲ ድማ ነታ ዕለት መለለዪ ኤርትራዊ ሕብረተሰብ ንዝኾነ ፍቕርን ጥምረትን ንህፃናት ደቆም ንምውራስ ብዝዓለመ መደባት ኣብዒሎማ። ብዘይካዚ ነበርቲ ኦርላንዶ፣ ናሽቪል፣ ቻርሎትን ራሊን፣ ኖርዝ ካሮሊና ድልውነቶም ንዝበረኸ መኸተን ልምዓትን ብዘንፀባርቕ መሰናድኦታት ብሩራዊ እየበሉ ናፅነት ኤርትራ ፀንቢሎም። ኣብ ኦታዋ፣ ዊኒፔግ፣ ቫንኮቨር፣ ሞንትሪያል፣ ረጂናን ሃሚልተንን ካናዳ ዝተኻየዱ ፅምብላት ድማ ሰውራውን ሃገራውን ክብርታት ናብ ተካእቲ ወለዶ ብዘሰጋግሩ መደባት ዝያዳ ደሚቆም ምንባሮም ክፍለጥ እንከሎ ተሳተፍቲ ምስ ሃገሮም ዘለዎ ምትእሳር ከም ዘደልድሉ ገሊፆም። ብካልእ ወገን ድማ ኣብ ከተማታት ብሪዝበን፣ ኣደላይድን ካምቤራን ኣውስትራልያ ኣብ ዝተገብረ ምዕሩግ ፅምብላት መሓዙት ኤርትራ ዝኾኑ ኣውስትራልያውያን ክሳተፉ ከለዉ እቲ ኣጋጣሚ ንፍሉይነት ኤርትራዊ ባህልን ክብርታትን ዘንጸባርቕ ነይሩ። ብዘይካዚ ቆንስል ኤርትራ ኣብ ኣውስትራልያ ኣቶ ማሕሪ ተኸሰ ንነበርቲ 3 ከተማታት ብዛዕባ መድረኻዊ ተራ ዜጋታት ኣብ ሃገራዊ ጉዳያት ሰሚናር ከም ዘካየደ እቲ ዝበጽሐና ሓበሬታ ብተወሳኺ ኣረድዩ። ብተመሳሳሊ ነበርቲ ሽትትጋርት ጀርመን ዝተፈላለዩ ስፖርታዊ መደባት ዘጠቓለለ መሰናድኦታት ብምድላው ንዕለተ ናጽነት ኤርትራ ከብዕልዋ ከለዉ መደባት መኸተን ልምዓትን ንምዕዋት ከም ወትሩ ኣብ ጎኒ ህዝቦምን መንግስቶምን ከም ዘለዉ ኣረጋጊጾም።
بخال وقن أبا بريتاريا دوب أفريقا بستخايد بعل سئلاو مريت كشات محبركومات جوهانسبرغ بريتاريان ناميبيان مريت قد خدان سفورتاو مدبات بهلاو مدلاوات كومون نهتسانات زعلم مدبات زدقال المنبارو كابتو بتازبزحن حبريتا أنزيرو ارتراويان نبرتي واون اويلن ريبابليك دوب سودان دما سو بسلطانة تنكتماتا تابسترخبلو بروراوي ايبالنا تصنط هاقروم بدمكتن وعو هاقراو منفسن كمس انبالو تفاليتو امباسادر ارتاب ريبابليك دوب سوداناتو يوهان استخلي ميكال ننبرتي تنكتماتا تابزكايدو السمينارات نحيال هزباو غنبار مالت من رقاس وحسنتن كسالنتن هاجر سلزخونة كل زيغا ابزع مامزي اجامو كبركت قبو كمزخونة سميرلو اب كويت زنبرو زيغا تاتبو غنوم حابنون بي ارتاو نتوم بزغلس اقباب سنبلنا سنتوم كمزو بعلو كابتبو تازوزحن حبريتا انا سيرو نبرتم محدارات كوابي عدن فن عد ابراهامن نوزب عد خلاها محدث صرغان مصراغ رهيان زتو كوري ما تتاو فراتات يكايد اللوم من محدار كواب عدن في نبرتي دامبا انداس اللاسيز السلاس الوزن لو عمام كابيت مرت ما يحنس نابه عدن نزقتو حد نتو حموشتا كيلومتر صرغا بمرت حمد حمد من صافن محدث انزت على ليم اتت ارغيات ولاد عدي اتو تنسو تصفى مريم بزوفيو استات كرتم يتشح نعفان قلبت حزبن يسالت كمزلو وكيل ايرين حبيرم زهم زيلم كله نبرتم محدار كوابي عد ابراهيم دبت مليئه كاب اغلغلوت وتا اخوينا صنحت راهيوم نمصراغ قلبتهم من غنزبهم من اوها هيدوم ينطف كمزلو ام حدارتي محدار كوابي اتو مكنن تصفى ميكائيل حبيرم عتم كوننا وحبريتو اتارهيا بدبت مليا اغلغلتا قاريص اب مصنحه نبرتي بواحد ما يشغور من بارن طايسو نسر حزي نمعمام كاب حزبي لعلي 300 شحن عفا كم التواصف ليطوم كاب عدو خاله دام باندا سلاسي استات 3 كيلو متر عدي ابراهام دماه استات 15 كيلو متر رحيقان يركبام ابن الزواسن عفا من اسيات فلتات الميان عاتي قمت اي امزو حسلو بايتان متتاحن ابركت ام ابهاقرا وعمامات المعزازن زحق السلطانة تواهيبهم اتيخاب كلتا اغساب سلستة ورحين نميتن سمانيان من اسيات تواهب السلطانة سنة اباعات اقو الرئسي قدام اي رديئتن محبرا وسنة فلتات زتا على الخينو سلطانتي بتقدا سنتك مستخطات الوز رخبنا يا حبري تارديهم بحموشت سنة ابستخايدة سنة سرعات ممرع حلافي هامت اي ابتي نو الزباء اتا اسمرو مستيفانوس اب زسمعو قال من السيات ابستوافر العودي ادمع النتوب كم نخبل سلطاناتات وسانة كم زخوانان يدفع اللهم هلاون قريتهم وكل تمرات بقيد عاز أسمو ومويا بقبرن كل لسا حساب نستدقف بمنبارو نتقدس سنتهم زيادة الرخيط كم زفت أرلو بمتكاس بزا أسمو ومويا نخبابيهم أبنت كخونو دلونتهم الرقاقي تعم محدر نزوبا سنعفة آتو هزك أزو هبات أبزا اسمعك قال من سيات ببزنباليهم ويا وسلطاناتات بمقصام أبستوافر لعمام أدمعتي كم زخون المقبار كلنا كالات من قستن قنبارن نبقود دايم السيات بوهدت كنتفاه الزهغيرون سلام زخبركم تعزبتو على تازينا سبورت النهو بمهنات بعلنا تنت ارترا امالتي سبورت بي ال سي كاكارت انها قطمات بولين بلياردو بولن سيكان ابزح على فسالسي اب بولين بستخايدو تقوتاتات فتصامة تزازيمو ابتينا استاد كلتا سومو لستخايدة قطم فلما تقوتاتات جيرون دحر مكيارو بقطم او ديكا محلاف ناب قطم فتصامة بزيحو او ددر وشت اقازا بحافشا استاد حامسا سبورت انكساتا فونكالو اب قطم فتصامة دما استاد كلتا متعزبتي كمسرخ بتحبيرو أود درس قطع بولينغ أمام ناصر يوناس سمرن أنجلسون جبهوتن كات قدام الكسار سالسي كوتن كلو أود در بول درما نهوم أبراهام نصر الدين محمد أنجلسون ولد جبريلن قدام وسلسة كوينم ودرون فاتسمون ببلياردو برهان عند برهان أفورك أبراهام قدام أنكالان كوينم نتو در فاتسمون كلو أود در سيكاها ممر سلمون أبراها بيانا جبران ممر إسياس مرهاتينن كات قدام الكسار سالسي كوتن أبتو حاجز موفيان لاستخلال المشاركين سعبتو الدرات وشتغازان كمشتخايد المستحب برود الدر أو تات كابيد أكايد سرح زوا ماكل أتو زري تولد كومشنير سبورت زوا ماكل أتو اندرياس اسمورم پرزدنت كلب تسفا أتو إيطالو باسالو أتو دانيل أفوركن سدالو اللوم شلما تغبيلو موسيقى